السلام عليكم الاخوان الاخوات، كي دايرين؟ لاباس عليكم؟ كي دايرين مع الصحيحه؟ كلشي نتوما بخير؟ كلشي اللي عزيز عليكم؟ كي درتو مع رمضان؟ الحمد لله رمضان هكا هو مشى، ما بقى فيه والو. الله يخرجوا علينا بالهنا والصحه. رمضان ان شاء الله بحول الله العداء على الابواب، الله يجيب الصحه والسلامه، وان شاء الله كي دوزت رمضان راه داز بخير وعلى خير، على الصحه والسلامه. داز بارد الحمد لله، الحال ما سخون، ماشي بزاف سخون بحال العيمه الفايتين، والصحه والسلامه، والله يغفر الذنوب ويجيب لنا ايامات زوينين احسن يا ربي. المهم شكرا بزاف على الحلوى، لي واش عجبتكم؟ تا واحد مازال ما قال لي واش عجبته ولا لا. شكرا بزاف بزاف بزاف. المهم حنا جيناكم اليوم معاكم ديما في الحلوى ديال العيد، جينا معكم بواحد الحليوه اخرى اللي بغينا نديرو معكم ان شاء الله ديال العيد، كل واحد كيفاش كيسميها. حنا كنسموها حبينا بعضينا، وغادي تشوفوها كيفاش دايره وتقولوا لنا رايكم فيها. Bonjour, bonjour mes amis, comment allez-vous? Ça va? Tout va bien? Alors, dans pas longtemps, c'est la fête du Ramadan. Donc, la fin du Ramadan, c'est vrai que ça passe vite, hein. J'espère que c'était pas trop dur pour les gens qui font le Ramadan. Donc, merci mes amis pour les commentaires et pour les likes pour notre dernière vidéo des Ghoriba, les Ghoriba aux noix de coco et les Ghoriba des amandes. Merci pour les likes, les commentaires, merci de nous suivre. Merci aux nouveaux aussi qui nous suivent aussi, qui laissent les commentaires. Mes amis, alors pour tous les gens qui regardent nos petites vidéos, ça serait très gentil, très sympa de votre part d'être abonné, de laisser un like, un commentaire. C'est ça qui nous fait plaisir, c'est ça qui nous fait qu'on avance dans notre chaîne. Et puis, mes amis, restez avec nous. On va commencer la recette de notre recette d'aujourd'hui. C'est un gâteau marocain qui s'appelle Nous nous aimons. Alors, vous allez trouver ça bizarre, mais vous allez voir pourquoi on dit ça. Donc, restez avec nous. ولا بغينا نوريكم المقادير باش بغينا نديرو هذا حبينا بعضينا اللي قلنا لكم. اللي بغى يخصنا باش نديروها، عندنا كيلو تاع الدقيق. من بعد هذا الكيلو تاع الدقيق حطينا، ولكن غادي نقول لكم شحال غادي ندخل هذه الحلوه هذه من بعد، نقول لكم العبار. المهم عندنا كيلو تاع الدقيق، عندنا 6 البيضات، كاس ونص ديال الزيت، 200 غرام ديال سكر سومو سكر سنيده، وعندنا واحد الساشي ديال الخميره ديال الحلوى اللي هي فيها 11 غرام. عندنا الكونفيتور باش نزينو، وعندنا الكوك. Donc pour cette recette qui s'appelle Nous nous aimons. Excusez-moi نسيت مدام. Ah oui, excusez-moi. عندنا واحد الساشي ديال الفلون دو كراميل، هو اللي كيعطي واحد الكو وواحد اللذه لهاد الحلوى هذه، ويعطيها واحد الفرق اخر. ولا سمحوا لي ما قلت لكم في الاخر. Alors, donc pour la recette pour le gâteau Nous nous aimons, donc il va nous falloir 1 kilo de farine. Là, on a 1 kilo, mais on va voir s'il ne manque pas. Donc, de toute façon, même si on doit rajouter de la farine ou quelque chose, on va vous le dire. Alors, il va nous falloir 1 verre et demi de l'huile, voilà, 6 œufs, voilà, 11 grammes de la levure chimique, donc 11 grammes. 200 grammes 200 grammes de sucre semoule, de la confiture d'abricot et la noix de coco. Et ce qui est ici, c'est le flan de caramel qui va donner un goût pour cette recette. ولا البيض ديالنا هو نطربنا دوك 6 البيضات اللي عندنا. Donc là, on est en train de battre ces œufs qu'on avait. On va ajouter نزيدو 200 grammes ديال. Donc là, on rajoute les 200 grammes de sucre. 200 غرام ديال السكر مع 6 البيضات. نطربوه مازال شويه كيدخل مع بعض مزيان. ما بعضياتهم بعض. حنا نهضروا مع بعض اليوم. حبينا بعضينا. تقدروا تبدلوا السميه الا بغيتوا، ملي تشوفوها ما تقدروش تبدلوا السميه، بقى السميه ديالها هي حبينا بعض.
سي فغي الناس كلشي كيعرفوا هاد الحلوى. هاد الحلوى راه قديمه بزاف. بصح وي هادي حلوى قديمه اللي من جدودنا كنا والله كنا كنديروها هي الاولى تقريبا. علاش تعرفت انا هذا هو الكاطو ديك الاول اللي علاش تعرفتي. الحلوى ديالي علاش تعرفت هي هادي. ولا غادي نزيدو الزيت. Donc là on rajoute de l'huile. Un verre et demi. فوالا غادي نزيدو اللي قلنا لكم الكراميل 60 غرام ديال اللي في عندنا حنا في هذا 60 غرام. الا عندكم 50 غرام شوف الباكيه مثلا ولقيتو فيها 50 غرام ما عليه والو. هو غير كيزيدنا شويه تاع الكو وكيبدل المنظر هذا الحلوى. Donc là on va rajouter le caramel, hein, le flan caramel. Donc c'est 60 grammes. Hein. Après si par exemple dans le carton c'est 50 grammes, c'est pas un problème. Lui c'est juste pour rajouter du goût à la recette. Hein. Donc maintenant on mélange. On mélange. On va نزيدو الدقيق من بعد ونقول Et on revient avec vous. احنا رجعنا معكم على العجينه ديالنا جمعناها. ما دخلتش لنا 3 كيلو تاع الدقيق، دخلت لنا عاد 800 غرام ديال الدقيق. باسكو سا ديبونس الدقيق وسا ديبونس البيض وسي. المهم ها هي اللي عطاتنا واحد القوام اللي ماشي بزاف قاسح، يبقى رطب ما قاسحش بزاف. وهادشي اللي بغيت نقول لكم. Alors donc en fait voilà la pâte. Donc en fait on n'a pas pu mettre 1 kg de farine. On a mis que 800 grammes de farine parce que ça dépend l'œuf. Si l'œuf il observe beaucoup la farine ou pas. Donc là ma mère elle va vous montrer la façon de faire nos aimants. الحليوات ديالنا اللي بغينا نديرو معكم نتوما عندكم الاختيار. حنا غادي نديرهم لي مطويلين هكا مازال كاع بيكونوا كبار. اللي بغى يوزن يوزن ونحطو نديرو بحال هذا الشكل. سينو راه درت ديجا جوج هنا. سينو نديرو في هذا بحال هذا القدر هذا. نتوما عندكم اختيار. خصها تكون مضغوط عليها ولا تضغطوا عليها باش تكون رقيقه باش كون تزداو. فوالا بغيت نقول لكم وبقوا معنا ان شاء الله باش تشوفوا معنا الشكل النهائي ديالها. الحلوى بحال ولا طيب نورمال حتى هي ب 120 ولا 100 كاع. المهم 120 ما تفوتوا بزاف باسكو بتنفخ وهي فيها الخميره. طيب على خاطرها. Alors donc là comme vous avez vu vous pouvez faire n'importe quel soit comme ça soit vous pouvez faire les ronds ou comme ça. C'est à vous de voir. Donc là après en fait on va continuer le travailler et après on va les faire cuire et après on revient avec vous pour vous montrer la finale. السلام عليكم. احنا رجعنا معكم باش نوريكم الشكل النهائي. ما الشكل النهائي باش نديروا النواد الكوكو الحلوى اللي هي سميناها حبينا بعضينا. غادي نديروها معكم. ديجا درت شي وحدين. حنا درناهم كبار هكا باسكو مادموزيل عزيزين عليها الحلوى قالت لك كبيره بحال ديما. علاه درناهم كبار. ولا غادي نديرو جوج نديرهم هكا ونزدوهم شويه بالعسل ونقطروهم شويه باش ما يهزوا لينا بزاف الكوكو. غير باش ما يهزوا لينا الكوك خصنا ندير لهم بحال هكا. واحد اللي تخدم هكا وواحد هكا بحال هادشي نعاودو للناس الناس اللي عارفوه راه عارفين كيفاش اللي هو زايد في هذه الحلوى هو الكراميل. الا راه كاين الروح ديال الكراميل اللي بغيتو ديروها وسي راه كاينه باش تكون مزيان الريحه ديال الكراميل فيه راه كتجي زوينه ولذيذه. Voilà. Alors donc mes amis comme vous voyez ils sont sortis du four, on les a laissés reposer un petit peu. Donc maintenant en fait on est en train de les tremper dans la confiture d'abricot. Après dans le noix de coco, d'accord? Voilà, me le montrer. Hein. Et donc voilà, ça nous fait une forme comme ça. Quand je montrerai comment ça. Donc regardez bien. On prend les deux. On a deux formes. On a juge ديال شكيلات. عندنا داك الداير وعندنا درنا الطوال. On met une contre l'autre. Après on rajoute la noix de coco, comme vous voyez. Regardez. اليوم اللي تقطوا هاد الحلوى راه غادي تعجبكم الناس اللي ما عمرهم ذاقوها. ما هي راه هاد الحلوى راه قديمه في المغرب قديمه بزاف بزاف بزاف.
Voilà. Alors, donc, mes amis, nous, en fait, on a fait des formes comme ça parce que moi, j'aime bien les gros gâteaux, c'est vrai. Voilà. Les gros gâteaux marocains, que ça soit dans n'importe quel gâteau, j'aime bien quand ma mère, elle fait des grosses formes parce que j'aime bien les gros gâteaux. Mais vous pouvez faire les petites formes, des grandes, des moyennes, comme vous voulez, en fait. Hein. احنا رجعنا معاكم للشكل النهائي ديال حبينا بعضينا اللي درنا الحليوه ديالنا اللي هي بالكوك. نتمنى الله تعجبكم. ها هي الشكل اللي درناه طويل ها هو، والشكل اللي درناه داير ها هو. المهم راه حلوه حلوه واش من حلوه. لا دابا انت حيت انا بغيتها تكون هكاك، بغيتها تكون بحال هكا كبار. بغيتها عزيزه عليا صغيره ويا عزيزه عليا كبيره، دوك ما اتفقنا. هي بدير ليا خاطري وصافي. المهم انا غادي تعجبكم حتى بهذا الشكل، نتمنى الله تعجبكم وتردوا علينا كيفاش جاتكم في الشكل وفوفو. زوينه المذاق انا فوالا قولوا لينا مع شي كويس تاع اتاي ان شاء الله الصباح والسلامه. اول المهم خوتي نشكركم بزاف على المتابعه ديالكم. نتمنى ان الكاطو ديالنا اللي دارت الوالده ديال بعضياتنا فوالا، نتمنى انه يعجبكم. الوصفه ماشي واعره، سهله. يعني حنا كنحاولوا اننا نديروا لكم وصفات تاع الكاطو ما يكونوش واعرين، ما يكونوا واعرين وما يكونوا تاع على حساب الخدمه. لا على حساب الخدمه ولا المقادير. المقادير ما يكونوا كثار على الناس اللي يحسن لهم، اللي بغى يدير شي حليوه تكون سهله معنا ويكون عنده كل شيء قريب. الحويجات اللي يكونوا كل شيء في الدار على حسب المناسبات تاع العيد خصنا حليوات يكونوا زوينين. ما شاء الله غادي نديروا معكم حليوات اللي هما ساهلين اكثر من هادشي. Donc mes amis, j'espère que vous avez aimé notre gâteau qu'on a fait. Donc voilà, c'est un gâteau qui s'appelle Nous nous aimons. Donc le gâteau préféré de ma mère. Tous les gâteaux, c'est les préférés de ma mère. Non, c'est des gâteaux qui s'est fait des années. Oui, ça c'est parce que c'est un gâteau qui est connu partout au Maroc, hein. Qui a été fait depuis vraiment des siècles et tout. Donc voilà. Donc j'espère que vous avez aimé notre recette. Donc restez avec nous pour des nouvelles recettes, desserts, plein de choses. Restez connectés avec nous. Abonnez-vous. N'oubliez pas le like, les commentaires. Merci aux nouveaux et les anciens abonnés. Bienvenue sur notre chaîne. À très très vite. Inch'Allah. مبارك عواشركم على كل شيء المسلمين في المدن وفي العالم. الله يدخل عليهم هذا العيد بالصحة والسلامة وطول العمر. ونتمنى والله يدفي هذا الوباء، يجيب الصحة والسلامة للعباد في المكانوا، والله واللي ماتوا الله يرحمهم. ولا هادشي اللي بنقول لكم. شكرا بزاف على التعاليق اللي كديروا لينا وعلى لي لايك وعلى تتبع اللي متبعينا كتشاهدوا الوصفات ديالنا على قد الحال اللي كتشوفوا. ونتمنى لكم ان شاء الله الشكر الجزيل ومبارك عواشركم مره اخرى، والى مره اخرى ان شاء الله في القريب ان شاء الله نديروا قريب وصفه جديده ان شاء الله. يلا بالسلامه عليكم. شكرا خوتي ومبارك عواشركم مره ثانيه وثالثه ورابعه وخامسه وفوالا. نعاودوا حنا ولا نتوما ولا جميع المسلمين واللي ما هم مسلمين. شكرا بزاف اللي كيتبعونا حتى هما كلشي الناس. الناس. مع السلامه. السلام عليكم. شكرا بزاف.